早晨的陽光出現，當嫩芽撐出地面，當春風吹過海邊，你好世界。夜嘅暗快要遠離，痛苦結束隨風走，正義會回到人間，我哋會再次揾返尊嚴。朋友啊，唔該抱住我，等喜悅嘅眼淚自由流落，世界嘅秩序仲喺更慎中，我哋會重建我哋嘅家園。當我哋睇唔到陽光，唔係因為冇曬太陽，係啲好大嘅雲遮住咗，令我哋失咗希望。自由、尊嚴、真理，其實就喺我哋心入面。呢個係偉大嘅世界秩序，係由天而嚟嘅正義。我嘅同胞，我嘅兄弟，我哋喺黑暗中抱住，等住黎明嚟到。耐性係勝利之前嘅考驗，我哋可能好微不足道，可能一早已經沉默，但我哋一直都存在，因為存在，未來會改變。太陽已經悄悄升起，同胞地唔好放棄，希望我哋有多啲勇氣，一齊手牽手唔離唔棄，望下啲壯麗嘅山河，感受住萬物嘅生機，等所有嘢重回秩序，等正義嘅光照亮個世界。早晨世界，你好世界。وقتی که اولین پرتو نور میاد، وقتی که جوانه ها از خاک بیرون میاد، وقتی که نسیم بر ساحل میواد، سلام جهان. تاریکی به زودی از بین میرود، رنجها به پایان میرسند، عدالت دوباره به زمین باز خواهد گشت و ما دوباره کرامت خود را خواهیم یافت. در حال تغییر
برادر من، هم تن من، ما در تاریکی در آغوش هم هستیم. آرزو داریم که سپیده دم برسد، صبوری قبل از پیروزی رنج است. شاید ما خیلی حقیر باشیم، شاید همیشه در سکوت بودیم، اما ما همیشه وجود داشتیم. وجود ما آینده را بازنویسی خواهد کرد. خورشید به آرامی طلوع کرده است، اما تنام تسلیم نشوید. امیدوارم شجاعت بیشتری داشته باشیم. دست گر دست هم بایستیم، ببینید آن کوه ها و دریاها را. احساس کنید که همه چیز به زندگی باز می‌گردد. بگذارید همه چیز به نظم باز گردد. بگذارید نور عدالت جهان را روشن کند. صبح خیر جهان، سلام جهان. عندما تظهر أول شعاع من الشمس، عندما تنبثق البراعم من الأرض، عندما يمر النسيم على الشاطئ، مرحبا بالعالم. الظلام على وشك الرحيلا، المعاناة ستنتهي قريبا، العدالة تستعود إلى الأرض، وسنستعيد كرامتنا من جديد. صديقي تعال واحتضني، دع دموع الفرح تتساقط بحرية. نظام العالم لا يزال يتغير، وسنعيد بناء وطننا من جديد. عندما لا نرى الشمس، ليس لأن الشمس غائبة، بل لأن السحب الكثيفة تمنعها. ففقدنا الأمل، الحرية، الكرامة، الحقيقة في الواقع هي في قلوبنا. إنها النظام العظيم، العالم، العدالة التي جاءت من السماء. أخي، وطني، نحن نحتضن في الظلام، ننتظر الفجر ليأتي. الصبر هو العذاب قبل النصر.
نكون متواضعين جدا، قد نكون دائما في صمت، لكننا نوجد دائما، وجودنا سيغير المستقبل. الشمس قد طلعت بهدوء، أيها الإخوة لا تستسلموا، نأمل أن نمتلك المزيد من الشجاعة، لنقف معا ونتكاتف. انظروا إلى تلك الجبال والأنهار، اشعروا بالحياة تنبض في كل شيء، دعوا كل شيء يعود إلى النظام، دعوا نور العدالة يضيء العالم. صباح الخير أيها العالم، مرحبا بالعالم. Khi tia nắng đầu tiên xuất hiện, khi trồi non vươn lên khỏi mặt đất, khi làn gió nhẹ thổi qua bờ biển, xin chào thế giới. Bóng tối sắp rời xa, nỗi khổ đau sắp kết thúc, công lý sẽ quay lại với con người, chúng ta sẽ tìm lại phẩm giá của mình. Bạn ơi hãy ôm tôi nhé, để nước mắt vui sướng được tự do rơi. Trật tự thế giới vẫn đang được tái tạo, chúng ta sẽ xây dựng lại tổ ấm của mình. Khi chúng ta không nhìn thấy ánh nắng, không phải vì mặt trời không có mặt, mà vì những đám mây lớn đang che chắn, khiến chúng ta mất đi hy vọng. Tự do phẩm giá sự thật thực ra nằm ngay trong trái tim chúng ta. Đó là trật tự vĩ đại của thế giới, là công lý đến từ bầu trời. Anh em của tôi, đồng bào của tôi, chúng ta ôm nhau trong bóng tối, mong chờ bình minh đến. Kiên nhẫn là thử thách trước chiến thắng. Chúng ta có thể rất nhỏ bé, chúng ta có thể luôn im lặng, nhưng chúng ta luôn tồn tại. Vì sự tồn tại của chúng ta, tương lai sẽ được viết lại. Mặt trời đã dần dần mọc lên, đồng bào ơi đừng bỏ cuộc. Hy vọng chúng ta có thêm dũng khí, nắm tay nhau cùng chung sức. Nhìn thấy những dãy núi hùng vĩ, cảm nhận sự sống tràn đầy mọi vật. Hãy để mọi thứ quay lại trật tự, hãy để ánh sáng công lý chiếu sáng thế giới. Chào buổi sáng thế giới, xin chào thế giới.